پیدا کړی بخدینا ودا دنیا پیدا کړی بخدینا ودا دنیا په صورت د محمد نوې پیدا هو پیدا کړی بخدینا ودا دنیا پیدا کړی بخدینا ودا دنیا په صورت د محمد نوې پیدا هو پیدا کړی بختنا ودا دنیا پیدا کړی بختنا ودا دنیا کل جهان د محمد په مخ پیدا شو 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 محمد د تمام جهان با ہو پیدا کر بخدینا ودا دنیا پیدا کر بخدینا ودا دنیا محمد دے تمام جیانا با ہو پیدا کر بخدینا ودا دنیا پیدا کر بخدینا ودا دنیا صورت دا محمد نوے پیدا ہو پیدا کر بخدینا ودا دنیا پیدا کر بخدینا ودا دنیا پیدا کر بخدینا ودا دنیا نبوت پا محمد باندے تمام شو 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 نشتا پسلا محمد انبیاء ہو پیدا کر بختینا ودا دنیا پیدا کر بختینا ودا دنیا پیدا کر بختینا ودا دنیا نبوت پا محمد باندے تمام شو نبوت پا محمد باندے تمام شو رشتہ پسلا محمد انبیاء او نشتا پسلا محمد انبیاء پیدا کر بختینا ودا دنیا او پیدا کر بختینا ودا دنیا نور حالات محمد و پیدا شاوے او نور حالات محمد و پیدا شاوے چینا عرشو نا کرسی و نسما او پیدا کر بختینا ودا دنیا پیدا کر بختینا ودا دنیا وہی حالات محمد و پجیحان کے وہی حالات محمد و پجیحان کی چی بوئی نو دا ادم و دا ہوا ہو پیدا کر بختینا ودا دنیا پیدا کر بختینا ودا دنیا اس صورت دا محمد نوے پیدا ہو پیدا کر بختینا ودا دنیا پیدا کر بختینا ودا دنیا پسورت آخر اندی پیدا شاوے پسورت آخر اندی پیدا شاوے پمانا کی اول اندی ترار چا او پمانا کی اولین دے تر ہر چا پیدا کر بخدینا ودا دنیا پیدا کر بخدینا ودا دنیا تو صورت دا محمد نوے پیدا او پیدا کر بخدینا ودا دنیا پیدا کر بخدینا ودا دنیا کہ نبی دیکھ ولی دیکھ آسی دے
او نبی دیکھ ولی دیکھ یاسین محمد د ہما وڑا پیشوا او محمد د ہما وڑا پیشوا او پیدا کر بخدینا ودا دنیا پیدا کر بخدینا ودا دنیا صورت محمد نوے پیدا او پیدا کر بخدینا ودا دنیا پیدا کر بخدینا ودا دنیا چیئے دن دا محمد دے قبول کارے چیئے دن دا محمد دے قبول کارے جنتی دیکھ پاسق دیکھ پرسا او پیدا کر بخدینا ودا دنیا پیدا کر بخدینا ودا دنیا کو صورت دا محمد نبی پیدا پیدا کر بخدینا ودا دنیا او پیدا کر بخدینا ودا دنیا پیدا کر بخدینا ودا دنیا کو صورت دا محمد نبی پیدا او پیدا کر بخدینا ودا دنیا پیدا کر بخدینا ودا دنیا چیئے دن دا محمد دے قبول کرے چیئے دن دا محمد دے قبول کرے جنتی دیکھ پاسق دیکھ پرسا او پیدا کر بخدینا ودا دنیا پیدا کر بخدینا ودا دنیا صورت دا محمد نوے پیدا او پیدا کر بخدینا ودا دنیا پیدا کر بخدینا ودا دنیا محمد دا گمراہ نو رہنما دے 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 محمد دے دڑندو دلاس آسا او پیدا کر بخدینا ودا دنیا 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 ذا رحمان دا محمد دا در خاکروب یما ذا رحمان دا محمد دا در خاکروب یما ذا رحمان دا محمد دا در خاکروب یما ذا رحمان دا ذا رحمان دا محمد دا در خاکروب یما تم خودے نکڑی دا دے در جدا او پیدا کر بخدینا ودا دنیا پیدا کر بخدینا ودا دنیا او صورت دا محمد نبی پیدا او پیدا کر بخدینا ودا دنیا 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 ماشاءاللہ قاسم سے محترم ماشاءاللہ ڈاکٹر سے